ہوتے وقت ساروی چور لوگمت زمین سنبھالن اہن مکے تہ بہمو یت گرس وچنہ کی نت کی آخر کر اہن ورش نظر اتھت دانس پہ آن اور مکلومت ساروی زمین سنبھالت اہن ووت اس تسو مکت بہمو یت چائے دامہ چمو تو وسو سنبھالو اس تمینہ ومین اہن سی اوتر واینو مت تک آب شیرن تو کروس کم سنبھالن ومبالن اصل پہ پہ ٹھلے ہوت کر تتے اند پک ہمسایو ساروی مکلومت سہ سنبھالت اہن تمے پگہ تام تک ٹھل تہ کر مکت بہموس تماش وچنہ اہن ٹھ تہ نہ کہین کر مے دپ ٹھ کر مگر ٹھ تہ چھک نہ کہین کر ہتو گئی ونچت تھمس مے نظر نہ بے وہ بڑ زنان چس ہتو مے کمرے چھ گمت بہت ون چک ٹھ تھوان مے نظر نو کر کیا بہ آخر اہن اگر ٹھہ بہ ست وتھے تتین سنبھال زمین نو مے کمرے بہے وارے تھت ست پتہ کیا ہو کر بہ وچ گرس مزے خدایس حوال نوش آمت اہن نوش انان امے موجوب یہ ساد اکس کم بیس کم نو مکے تھوہن سا سا گرے تو مے بڑ زنان والک اور نو نیر نین سی گوبر تیچی ہٹا کٹا ہو منکٹ ہو گرے بہت ستن کہین کر اہن نین سوئی تو چھک دپان مے مے بڑ زنان ول واس مے سی ڈالس مز لاگ ز زمین لتنا ہتو کر کیا بہ تہ ڈالس مز گن تلو چی و ہتائی مہ سی پتہ چون راجا پہ یہ لاگان اخت کمبر دود نا تی ٹکہ مۄخصرس مز والن یہ نوش کام کرنے بی کیا چون غرضہ نہ یم سی نین نین کور خاندر مکٹے والن دہی دہی وہی دہی ڈلس مز کام کرنے اہن ہمسائے کیا ونن نہ اکن تہ سوچان نہ ولت پتہ چھس پانسی کر بچار امس تھومت ڈاکٹرن ریسٹ اہن یہ بچار موٹ آئے امس نائ بنان زیادہ کام وام کر کہین ام سی بچار یو پھورمت گوڑ وس تھومت ڈاکٹرن ریسٹ اہن اکن تہ سوچان اکن کیا چھک نا سوچان کیا چکہ یہ آسان یہ گھس وسن کام کرنے تو بس نہ ون امس گو ریت تہ نہ گو امس خاندر کرنس تو چھک دپان والی ہند ڈالس مز اہن گامس ات تلنا ریس تتین اند پک ہمسائے آن تمن ریس تلنا اگر یہ غرض تو تیل والن ہتو وچ گنہ ونان کیا چھ نو کیا گو امس ون ریت تو ونو تو امس گو ریت نو یم اشرف لالن یل زنان ان نو تمے سا دہی دج ول اہن تم کھڑنو سا دہی دن چونٹ والن تلو چی ون اہن تم سی کورک خاندر دہ دہ بعد سا باغس مز بچار چونٹ والن نو یل تمس چھ کی یل تمس کر کس کت و کتو کر سارن سان زنان کت کر کت و دپن گنو چھن مز نوش تو یہ وجمو ڈلس مز اہن نوش چھان امے خاطر یہ کر اخم بیا کم تہ کر اتو چھان امے موجوب نوش نہ نت شوق یور یم نوش ان یہ پتھے آسان اسو بڑے و سان نو چھ کم وما کہین ونو یمن گوبرین کر سورے پانے پتہ چھو اس دپان تم ہش چھو آسان ظالم ظالم چھو تہ ہش آسان اہن تلو چی ون گنہ خدا را کات نہ ما مطلب ہیکا بہ وس تر ڈالس من اہن مے چھ کمبر دڑا نو بنائی چھس ہیکن کھڑا دڑتھے ہتے راجا پا ولائی چھنی سارسی بلائی ولائی بہائی بس ما پانے تائی مے تہن چھ تسلیہ یل تہ چھ مے زاہ کیا ونیاو تیل تہ ہائی ٹک چور دون دن پھلن وسن نہ یت کت کنس ہند چلان یت چپر زنانن ہند راج تل بہائی چی ولائی بہائی سنبھال کنی زن مے مے بڑس تھو نظر مے بزرگس اہن یل بہ مرہو بہ پتہ پی بہ یاد سوس اخ کم تہ کر تو بیا کم تہ مے ہائی چھ پائے تل بہو تی بہائی سنبھالن کنی زن تور نائ وزیو کہن اگر وہ تور کم ووت وہ ہائی تم سی ترو بہ کل گنڈر پتھر ونے بہو تھی ساری گر ٹھپ کر وی مے تکت کر ترس بہ اگر مے چلو سان بہ تپری زمین کن تو مکلا بہ ٹینشن بہو تھی تور وزیو نا کہین تریش دام ٹینشن مے تور کھان زن چھت مے تھومت سورے کیا برونٹھ کن انتھ تیت پاٹھ ٹھ زنگ پیٹھ زنگ تھیت
ہتے أمس مولس جہا اہن سوت زمینس پہ کنوئی زون یہ زمین سنبھالہ اہن گامن مطلب ٹھالچ کرت اچھو ون زمین تہ سنبھالن اہن کیا زن تھوت مے روپیے کرورا بروٹ کن زنگن تو قدمن تل تھوت روپیے کرورا امیچ زنگ پہ زنگ تھم تو وچن آن کاٹو وٹ ٹی ویس اتھک آن کاشر کاٹون وچن ہتے ووت گاچ ام ڈلس من ساد امس مولس تہ اہن ساروی مطلب ٹھال کرت اہن امس سلام نہ نوش کن وزہ اشرف لالن اننا نوش ہتے ام ساجن اننا نوش چا وشتا تم کت پہ بر بتنی ہند پہ کام کر ادہ وشتن سان نوچ یہ صرف کاشر کاٹون وچن بیان یہ کہین تر کام کار تی وچ نیر ونائے چھو چہ یہ آج دوائے دے کڑان نوشن کام کرنے چاہے گوئی توت ریت پتھ کنت وچ و ہتے ممی تاز زیادہ کت کر تی کی نا پوائے ولے بہے گا سادنہ مے کت وون تمس بہ گھے نا بہم نا تہ نئی وونو مے کانس مے کرس کنن خبر اگر مے کانس ونیا پہ دپاس مے بہم نا گیو ٹھیک اہن مے نئی وون کانس تو بہ کت وسا پانے ولے بہے گھس وما مے یہ زمین تہن تہ ون تیل یو مے تی ست ہم یہ زمین بہ گھس بہ سادس کی پوائے مے کت وون و بہ بہم گڈ ورس اندر کنے اد لاگ بہ کام کر پوز چان کت پوز سارے یل تنس خاندر کر تم دوائے دہی ترے دہی نیران کام کرنے و کم وونو تہ بہ کر کام بہ تس کام کرنے مہ ہیو تھی ٹینشن ممی ہتا ہما یہ ٹسن کر ٹسن ہم کر دوائے دہی کر خاندر کرت نیران دوائے دہی کام کرنے ہاں ہم ٹسن ہی کر ہتہ سانہ ہائے نیران خاندر کے دہ اصلی کام کرنے ہائے ون دت ہے مے ریتس بہن ژے ما چھے پائے ژے کمس سی گئی گیڑ تو ژت گھرس مز آیک تہ چائے ہمے بانچن آچن حساب پیٹ پیٹ ہائے کرناوت کام تم دہ ونامی مے کر امس مینس گدرس ست دپت بسائی محبت کر امس ست محبت تاون پیو یہ محبت ون محبت انجام ہمے تہ بہ ون یت مے اس امس تھمت ویسی ہنس کوڑ نظر نہ تم سی کیا ہاں مین پسند ڈاڑت چہ ہتے تھائے ژے نظر چائے ہمے بہ سورے بدل یت گھرس مز وت ژ نیر زمینس پہ سنبھال حالا زمین نیر ژ بائے ہوا چی یا سون زمین اخ کن نا امس امس خاندارس ون دپس مے یہ ست ویے مے بہ ست من چھ تہ چھک نا ژے وننس یہ چھکا تمو مول ماج ہیچنم اد ممی جی تل کی نا پوائے ولے بہے گھس امس بہے ون امس مے یہ ست بی اگر تمس سے ٹائم اس ولے تیل سادو اس امس مولس دونوے ٹینشن ذکا ٹینشن ہوان بیسو میس مالس ماج ون کی تمو کیا کورو تہ تم بچار خدایس حوال پنہ گر بہت تہ ون آس تھی ونو مے بی کیا غلط کور مے تہ وونو کرو کرو خاندر مے ونو یو مے اس مے ونو پنہ گرکن یت بہ کر ات خاندر تہ تی مونو بی مون سانو گرکو تہ تہ پہ تروو اس سورے اگر تھی ونو اس کروی نا خاندر ات اس تت گھا مجبور اس ترہو نا پتہ وونو لاسٹس تہ تلو کی پوائے کرو خاندر ون کچھ مے تھی دپان تہ ہمو بہ بدلہ تو تہ ہمو یہ خدائے کرنو تہ تہ رحم تو مے تہ رحم